تحيه للناس اللي تشجع هذه القناه وتحيه خاصه للناس اللي في فرنسا. بون comment parler français sans bloquer. comment parler français sans bloquer. كيفاش تهضر بالفرنسي بلا ما تبلوكا. هذا هو الموضوع ديال هذا الفيديو الجديد. اول حاجه ne parle pas trop vite. ne parle pas trop vite يعني ما تهضرش بالزربه، هضر بشويه عليك. قال لك من كثر كلامه كثر خطأه. يعني فمنين تتهضر بشويه النطق ديالك يعني لارتيكولاسيون ديالك لا برونونسياسيون ديالك تتكون مزيانه، وايضا تتعطي لنفسك شويه ديال الوقت باش تقد الهضره وتقد الجمله اللي باغي تقول. مساله اخرى هي كنتي مثلا خدام في شي مجال تقني، مثلا انت مانويزيي، نجار، كوافور، ميكانيسيان او كويزينيي، مثلا كنتي خدام في هذه المجالات هذه، اي مجال تقني، وتشرح لشي ناس او تشرح لشي كليه مثلا وتبلوكيتي، مثلا كنتي تهضر بالفرنسي واحد شويه تبلوكيتي، وحاول تهرب للمجال التقني ديالك، حاول تهرب لذاك لو فوكابولير تكنيك ديالك. يعني cela évitera de tomber dans les banalités. هادشي تيخليك انك ما توقعش ما تطيحش في ديك التفاهه وما تقولش شي هضره ما عندها حتى مهنه حتى معنى. حيت في الاخر انت ماشي مطلوب منك انك تكون تطير في الفرنسي، يكفي انك تكون تتعرف توصل الفكره ديالك. حاول عاوتاني تجمع الهضره ديالك، حاول كيفاش تجمع الكلام ديالك بدوك تيتسموا لي كونيكتور لوجيك. لي كونيكتور لوجيك غادي نحاولوا يا بغيتيوها نحاولوا نديروا عليها حلقه خاصه تيتسموا لي كونيكتور لوجيك، وهما مثلا بريف، دونك، ابارامون. هادو هما اللي يركبوا الجمله او تيجمعوا ما بين الجمل، ياك en un mot, donc aussi, alors, de la même façon, ainsi. يعني هادو مهمين بزاف باش تجمع الكلام ديالك، وايضا تيساعدوك باش ما تبلوكاش في الهضره ديالك. عاوتاني خاص يكون عندك واحد الرصيد لغوي كبير، يعني يكون عندك واحد الرصيد من الجمل الجاهزه باش منين تتلف تدخل ديك الجمله الجاهزه اللي سمعتيها في الفيديو تدخلها في الهضره ديالك. يعني هادو الجمل يعني غادي غنشوفهم في هذا الفيديو، غنشوفوا واحد الجمل جاهزه اللي تحاول يا وحلتي في الهضره ديالك دخلهم باش تيفيتي كما تنقولوا لو بلوكاج. يعني حاول تكون حافظهم مزيان، يعني باش تقدر تخيط الهضره ديالك. cela pourra t'éviter d'avoir des blocages. cela pourra t'éviter d'avoir des blocages. خاصك عاوتاني خاصك تزعم، هذه واحد المساله اللي مهمه. تنقولوا il faut oser d'abord doser ensuite. il faut oser d'abord doser ensuite. زعم بعدا ومن بعد زيد في لا دوز وحايد عليك الخلعه، حيت هي اللي تدير البلوكاج. La seule chose qui puisse empêcher un rêve de se réaliser, c'est ta peur d'échouer. الحاجة الوحيدة اللي ما تتخليكش تحقق الحلم ديالك هو الخوف ديالك من الفشل. Je vais vous aider. Je vais vous aider. غادي نعاونك. Je vais vous aider. غادي نعاونك. أو غادي نساعدك. Je vais aller chercher. Je vais aller chercher. غادي نقلب أو غادي نمشي نقلب. غادي نمشي نقلب. Je vais aller chercher. Je vais attendre. Je vais attendre. غادي نتسنى. Je vais attendre. غادي نتسنى. Je vais aller voir. Je vais aller voir. غادي نمشي نشوف. Je vais aller voir. Alors je vais. Alors je vais. صافي أنا نمشي. Je vais avoir besoin. Je vais avoir besoin. غادي نكون محتاج لهذا الشيء. غادي نكون محتاج. Je vais avoir besoin. Je vais appeler. Je vais appeler. يعني غادي نعيط. غادي ندور التليفون. غادي ندور لك التليفون. Je vais appeler. Cette fois-ci, je vais régler ça moi-même. Cette fois-ci, je vais régler ça moi-même. هاد المرة غادي نقاد الأمور راسي. هاد المرة غادي نقاد الأمور بنفسي. Je vais régler ça moi-même. Je vais lui faire payer. Je vais lui faire payer. يعني بحال تنقولوا بالدارجة
غادي ندموا على هادشي. Je l'ai dans la peau cette femme. Je l'ai dans la peau cette femme. يعني هذا تعبير جد شائع في اللغة الفرنسية بمعنى يعني أنا تنبغي هذا الشخص أو هذه المرأة أو je l'ai dans la peau. Je l'ai dans la peau يعني تنبغيها بزاف. شوفوا الشرح avoir quelqu'un dans la peau. Avoir quelqu'un dans la peau signifie تتعني بأن que l'on est amoureux de quelqu'un. تتعني بأننا تنبغيو داك الشخص بزاف. Je l'ai dans la peau. Elle m'a blessé. Elle m'a blessé جرحتني. إما جرح مادي أو معنوي جرحتني. Il m'a blessé جرحني. Il m'a blessé. هذه في الماسكولين. Je ne sais plus ce qu'il faut faire. Je ne sais plus ce qu'il faut faire. ما عرفتش شنو خاص يدار. Je ne sais plus نهائيا ce qu'il faut faire. شنو خاصو يدار. Je pense à elle matin, midi et soir. Je pense à elle matin, midi et soir. تنفكر فيها في الصباح مع 12 وقت الغداء في الليل جميع الأوقات. Je pense à elle matin, midi et soir. Je rêve tout le temps à toi. Je rêve tout le temps à toi. الوقت كامل تنفكر فيك. Je rêve tout le temps à toi. Je rêve tout le temps de lui. الوقت كامل تنفكر فيه. Je rêve tout le temps de lui. Je rêve tout le temps d'elle. Je rêve tout le temps d'elle. الوقت كامل تنحلم بها. Je me sens vidé. Je me sens vidé بمعنى بحال تنقولوا بالدارجة تقاديت. صافي تهلكت. تقاديت. Je me sens vidé. يعني كما تنشوفوا هنايا واحد الأجوبة جد متداولة في الحياة اليومية وهما يعني أجوبة متفرقة ولكن القاسم المشترك بيناتهم أنهم تستعملوا سواء في الشارع في المدرسة في العمل أو وسط العائلة. Elle m'a prise pour une conne. Elle m'a prise pour une conne يعني تيسحاب ليها أنا شي وحدة مكلخة أو سحاب ليها أنا شي وحدة مكلخة. Je rêve de devenir riche. Je rêve de devenir riche. تنحلم نولي لاباس عليا. تنحلم نولي يوليو عندي الفلوس. Je rêve de devenir actrice. Je rêve de devenir actrice. تنحلم نولي ممثلة. actrice يعني ممثلة. Je rêve de devenir acteur. تنحلم نولي ممثل. أحلم بأن أصبح ممثلا. Je rêve de devenir médecin. تنحلم نولي طبيب. Je rêve de devenir médecin. Je rêve de devenir chanteur. Je rêve de devenir chanteur. تنحلم نولي مغني. يعني هنا je rêve يعني ماشي يعني تنحلم يعني تنتمنى. هذا هو المعنى ديالها. يعني عندها حتى هي المعنى الاصطلاحي والمعنى يعني المعنى شنو نقولوا لو سونس فيغوري. Je rêve de devenir chanteur يعني تنتمنى نولي مغني. Je rêve de devenir avocat. Je rêve de devenir avocat. تنحلم أو تنتمنى نولي محامي. Je rêve de devenir un comédien. Je rêve de devenir un comédien. تنحلم نولي كوميدي فكاهي. Je suis paumé. Je suis paumé. هذه كذلك تستعمل في اللغة الشفهية اللغة الفرنسية الشفهية. تنقولوا je suis paumé بمعنى توترت تلفت. paumé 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 signifie égaré et perdu. يعني paumé بمعنى تالف وضائع. je suis paumé هي توترت. je vous explique أنا أنشرح لك. je vous explique. أما يقولنا je vais vous expliquer أنا غادي نشرح لك. أنا غادي نشرح لك. je vais vous expliquer. je vous explique en détail. je vous explique en détail. أنا غادي نشرح لك أو أنا نشرح لك بالتفصيل. أنا نشرح لك بالتفصيل. c'est totalement différent. c'est totalement différent. مختلفة تماما. totalement تماما. Je commence بديت. Je commence بديت. Tout allait très bien. Tout allait très bien. الأمور كلها غادية مزيانة. Tout allait très bien.
tout allait extrêmement bien pour moi. Tout allait extrêmement bien pour moi. كل شيء بالنسبة لي غادي تمام تمام. J'étais tranquille. J'étais tranquille. كنت tranquille مع راسي. J'étais tranquille. J'ai accepté. J'ai accepté وافقت. J'étais content. J'étais content. كنت فرحان. J'étais content. كنت فرحان. Cerise sur le gâteau بحيث نقولوا بالدارجة كملات الباهية أو زادت تكفست. نشوفوا الشرح. C'est la cerise sur le gâteau. C'est la cerise sur le gâteau, c'est-à-dire la touche finale ou le comble dans un sens ironique. نقولوا cerise sur le gâteau. دابا داك الحلوه اللي تتكون ديك الحلوه د لا كريم شنو تنديروا فوق منها؟ تنديروا فوق منها ديك السيريز يعني حب الملوك. يعني بحال وهذا معنى هذا المعنى الاصطلاحي وهذا المعنى الاصطلاحي. اما المعنى المجازي ديالها تتعني شي حاجه كملات الباهيه، اما في لو سونس ديال زادت تكفسات او شي حاجه اللي زادت زينات واحد الحاجه. لا سيريز سور لو غاتو تتعني شي حاجه اللي هي لا توش فينال، هذيك هي اللمسه الاخيره، اما تكون شي حاجه اللي خايبه او شي حاجه اللي مزيانه. جي بيردو ما ميف. جي بيردو ما ميف هذه بالعاميه الفرنسيه تيقولوا ما ميف. ما ميف هي الصديقه ديالي. جي بيردو ما ميف هي خسرت الصديقه ديالي، ضيعتها خسرتها يعني صافي ما بقيناش مفاهمين. او جي بيردو ما ميف. J'ai commencé à réfléchir. J'ai commencé à réfléchir. بديت تنفكر. Je me suis acheté de beaux vêtements. Je me suis acheté de beaux vêtements. هذه كذلك تتكلم في العامية الفرنسية. يعني je me suis acheté de beaux vêtements يعني شريت حوايج جداد. J'ai arrêté même la clope. J'ai arrêté même la clope. قطعت كاع حتى الكارو. لا كلوب هذه تتقال في العاميه الفرنسيه اللغه الشفهيه تيقولوا لا كلوب بمعنى السيجاره هي لا سيجاريت الكارو. جي اريتي ميم لا كلوب قطعت كاع حتى الكارو. جي كومونسي ا بيان مونجي. جي كومونسي ا بيان مونجي بديت تناكل مزيان. Je me consacrais sérieusement aux études. Je me consacrais sérieusement aux études. ديتها مزيان في قرايتي. ديتها مزيان سيريوزمون مزيان بجد في قرايتي يعني هي aux études. J'ai eu mon bac avec mention. J'ai eu mon bac avec mention. شديت الباك ديالي شديتو بمونسيون يعني بميزة حسن أو مستحسن أو حسن جدا. Au bon moment. Au bon moment في الوقت المناسب. Au bon moment. J'ai directement refusé. J'ai directement refusé في البلاصة رفضت قلت لا. Plus rien ne me lie à eux. Plus rien ne me lie à eux يعني حتى حاجة ما تتجمعني بهم. J'ai perdu l'argent. J'ai perdu l'argent خسرت الفلوس.